ادي قاعد بعد دي السلام يا مدى الصوماليين سودو وادا سودو وادا ادي قاعد بعد دي السلام يا مدى الصوماليين كور الرغوية سودو وادا سودو وادا احمد عمر سودو وادا ادي قاعد بعد دي السلام يا ادي قاعد ومدى الصوماليين تلوم السديدية تبنشربة بسقالية تبنشربة اينا كاية نمركي كورن وقصدي ماش يا ما سيدي تريني يا دنوبودي تبقى شوفونا إسا شوكوا ديديتي شوكوا دلكي ناي كوا كالي حبسي وديدي ديني على نستاري دان هذا المامرو شو أسكري كدوريو دولار دا كدوديو ولكن ديري موية ما تيدك داماري شو أسكري ديكتورو دي بوكيت موية دور سياسة داد ماري شو أسكري دغاليو ديري دي عراديو خب ديانا موية نحرين إيا دارين ماري حد روح كداكيرا اما باقي صادرا قرندوم اسكوشيغو كدور ايدموي شو اسكري دليل مري مرق يد دامين مري قرين كدفاعيو دبر اي حدود مري شو اسكري دوسيو دل عوحر موي دول مانا حكدا مري واريا دونو بودي تبقيا شوكو ميسا سو قوة ديديتي سو قوة دلكي ناعي قوة كالي حبسي وديدي ديني على نعستاري دان هذا المامرو شو اسكري كدوريو دولار دا كدوديو قلقن ديري موي ما تيدك داماري شو اس ويس ديدي يتبلشير وين مصاصة مدات كهور وين مصاصة مدات كهور اخوفك شاعر كواسا سوكري نكاني اما اني ما كان ماشي تشوغا دل يدد iyo wax allaale waxay u socdaan ma jiro dhig qufta lacag ay qurtaan reer madax la soo galiyo wax aan mooyaan waxay u socdaan ma jiro soo dhawaad aad baan idin salaamayaa aad iyo aad the time is running koran brain the game bal wad ciyaar isaa si lagu ciyaaray ka daba soo dhawaad aad iyo aad baan idin salaamayaa umada Soomaaliyeed ku wareer ruqayga I know the issue waqtiga cararaye أولو وفر بدي أنا ندليش بسم الله الرحمن الرحيم بلا يوردني باس كب بسم الله الرحمن الرحيم وحن سلام يا أمد الصومالية ملك استاي شوفتام سلام يا سلامة إسلامك السلام عليكم ورحمة الله وبركاته سلام كبعدي وحن سلام يا كور الوغوي ملك استاي شوفتان وانقو سلام يا سلامة إسلامك السلام عليكم ورحمة الله وبركاته لا يفيقني ما انت وحكو سابسي هاي حبرش عليها حبر أول waxay noognahay sida taytalka ku aragtaan waxay noognahay in beela isu yimi aynu ahayn oo sharciye aynu isu qoranay oo aynu sii kala qoranay oo la doonayay doorasho inay ka dhacdo waddanka labada reer waxay ku shuree koobay labada reer siyaasiyiintooda dad wanaagsan labadaba waa leeyihiin waa noognahay laakiinse waxay ku shuree koobeen inay ummadda ilaahay ee Soomaaliland ee degan badna laayaan badna madax ka haystaan badna buusha u qubaan iyaguna munaafaqad iskala socdaan waxaynu ogeyn in doorasho la doonayay in la galo oo laga helay ninkan Cabdiraxmaan Xirro uu heliyey ayuu arkay way soo wareegtayo waxaynu arkaynay gudoomiye lagu wareejiyey barnaamijka habar jeclada nacay saamaan idiin sheegayay weydiiyo marka la yeeshay habar garxajisada haday wada habar jeclood waxaanu idinku wareejinay xusbiga ugu qaalisanaa ugu baabuleeshinka badnaa baladeeg xumaa idiin sheegaya ugu baabuleeshinka badnaa ee ugu saamaynta badnaa ee ugu tirada badnaa ee lixda magaalada ilaa berbera wadigaarkaysa looga qaaday lixda magaaladaba lixda gobolba ee gacanta ku haystay markaasay ilaadeen meesha odayaasha garxajis iyo odayaasha habar jeclaa isugu yimaadeen aan ugu wareejisay inay yaro ordayeen yimi maaha inay yaro ordaye maaha waa munaafaqad sidaa isugu timaadaan weyn habaan idiin sheegayna maanta labada nin ee baabiiraya habar jeclana waa saleebeen yuhuud iyo mujrimka ay weyn eeda mija iska tegi mija case isagu waxbuu bartayo wuxuu ahaa musuqmaasuq u yaqaan oo sida maartay ma ahayn de sida kuwan soo mataxan la mid buu ahaa laakiinse wuxuu yaqaanay isagu wuu kulka xeelin jiray baash waaye waxaynu dabeeta ogeyn doorashooyinka iyo wax isaga u dhaceen baynu ogeyn sida garxajis loola dhaqmay baynu aragno
ورها الغفرة بلا دنجيسة سقال بقول أو نوع أو كالدوين أو عقال أو علماء أو عبقان عصطالة يا كوري كوتري الباب دوكو صاحبا قولي كاية قشابير كاينتا وسميني بلا دايقا ويداويني كان حاج سمركو دبادي تاركين ميشان إنا وحبو وقول ويدي دان تايدان مامولي لإسلاينا كاير دي مقرانسا ايا ليلي هذا ما حبش عليه حبر اولي كان حيت صوتك بالحول انا ما ادري ايش هي كان حيت سمعك دونسا كان حيت سنت حبر اولي حبر شعرات غير كادو تشان انسان ميانو هاي واحد انت ايش هي ويدي غير كان او تشان انسان حمانته او تشان انسان حبر اولي حبر شعرات ميان هاي وين حيت دونسا كان حيت الواحد كان دونسا ايش هي نيمات حمان او تشان انسان وماري ولد حمار وقلت شان إنسان أيام هتانا جحش سبحان الله صو هلا يا ده أنا وما نان مقال ما نان أرق نما نما نعيب هاي دون دونه وعوري حقتو درين سرك يدير كقولوا دان دان سيا وأكو عبد ردر علينا وين أنتو كور سودا يكال درينا حقتو هدا تدنا عضي تينا الفراخ ربح ده أنتو ده ما مرانا يريد تكال كود بروح كده نسي تتك أدينا أتكتار وقبطانا هيد وغيرهين وصلبان قال وصلبان يهود وصلبان دايبر ونكي شرعيين لصوق وراي كرتون كلو بريد روب كوليغي ما قبطان وإنا كاهين وكل حين شبية هرقيسة ما قبطان وإنا بيحي ما قبطان وطاني ما قبطان وصمالي ما قبطان وهوتيل قولي دي منافقات دقا صحطة ما قبطان بالواحد كان حج سكت هو رسالة إيه شاقة إيه كذا أبتوا أكو قبنا بسوق قبنا يا مركب واحد لا يا بالهرتة كان حج وحن أكد هو رسالة إيه شاقة ما أنت هبر أول يا هبر شعوي إنا حج حسين ومرف شو هاي سن شريط تورنتو وعمامة قاتي كونترات بالسوسية ولا جديد شاقي كان حج سنو جديد شلي محاني ديني شلي مكان لي ما أوت هجين سو ميتين وعمل دي شيء يا مانتي أنا هو إسكمان هذا الله إسكمان الصوفر يسمونه إسكمان هو هرنو بالوحي كده أنا إنسان أتت كانوا بابين إنسان بالرياك تشعل إن مالهم والبرد يبعت يدل من الوحي وشيء بالوحي هبار ولا يا برش عليه وده شيء بالسلطان حسن أو أنتوا جاهد سو على رأي بيرتي المي قولون بي زيد قولون بي كوفيات دي والله يقول شاحة إيه بريس كلو كريني بريس لو كريني ما قرر ما يسا ما كاو حلايا وان إذن شاقي يا ساك إسوق لي إنان حقيقة إذن شاقو حبار شعلو أقرح سوكا بحي مريا ألول باتتو أنا يا هين دينا حقا بايرا وحي واسكسوا بحيا كان حجس أو ذا الموية انت كلابي سيئة ديان تيجان كيسا عشورتو جوجيني وحبايا أنا ونكي اللي باتده ودي إذي صدر الكونترات انتو دي صوصيو هبارش عليها هبار أولا يعني إذيك اللين اللين يعني إذيك اللين اللين مركا وحن لله إساك وساكي سوقلي إنان إذين شاقوه نمكا حبر شعلي إيا حبر أول فيدمو وحانا هاي نتكو موضان كان حكسو آد إيا آد بان نكوم هاد علينيا ديدني كاد ديدني ويوا منافقات توصوي ونمكا إذين كقبان واي ونمكا إذين ميدان دور الشرنة قدوني كالا يورو بحان تدور راع عين عمرك يسوفك البديه يوك ما قرر إيسا سوق أبتدى يا كقبتي هلو هلو ها السلام عليكم أبتي أبتي ورا أويا كنت داوان يسوي واحد تيرنا عرو قفوين بانا هاي هذا هاي هذا وحوية يضع إمكا يسوك إسيو حيثينا تاليو تانوغو قفوين وحشون إسانا هاي حالو وحاكو رهور تابتيو حقيق لأسي تاقن تهي
إمكانه وحن شوقها كل شيء.